ته آڻين ۽ چاڙهين. واھ. ڏٿ ڏهاڙي سومرا، سٿا ڪيو سيد چئي، سائون سڪائين، او منجهان لنب لطيف چوي، چانور ڪيو چاڙهين، او تنهنجا پلا نه پاڙين، عمر آرا ڙين سين. واھ سائين واھ. عرض ٿيو منهنجا سائين، ته اچن ياد ڪي ئي ٿا دلدار ماڻهو، اڃا به ڪي آهن مزيدار ماڻهو، ڪي کلائي خوش ڪنداهن قربدار ماڻهو، سي سڏبا اٿو محفل جا ادا سينگار ماڻهو. مريد، سي سڏبا اٿئي محفل جا ادا سينگار ماڻهو، آهن سنڌ سهڻيء ۾ سالار ماڻهو، ڪي پٽڪي ٽوپ اجرڪ سان او هيئن نروار ماڻهو ير اچي ڪي ڏيندا هن سڏي پيار ماڻهو ڪي هيئن تي هرن ٿا حسن دار ماڻهو ڪي ڪن قيد وري زلفن ۾ سردار ماڻهو ڪي اکين جا اکين تي ٿا ڪن وار ماڻهو. ڪي اکين جا اکين تي ٿا ڪن وار ماڻهو هجي عشق اعليٰ ۽ اشڪبار ماڻهو بنا عشق انسان آ بيڪار ماڻهو هي دنيا آهي اسٽيج هتي هر ڪو ايندو جو ڪيون پيچ ڦن ويندا فنڪار ماڻهو پر منهنجو هي پيغام آ او ديدار ڀٽي ته پنجن جي ذڪر کان نه هجي ڌار ماڻهو پنجن جي ذڪر کان نه هجي ڌار ماڻهو. منهنجا سائين بيت عرض ڪيو سي ته محبوب جڏهن عاشق ڏي نهاريو ته گل حسن عاشق ڏڪي پيو ته پڇڻ لڳس ته فقير توکي ڇا ٿيو آهي؟ چن جانڻ ٻڌائي ٿو ته هي تاب آ سهڻي جي اکين جو، نه ڀانئج سي آ، هلندي هڻي ويو، او هيئن نوڪ نيڻن جي آ، کنئين جو ديدون دناليون ته ٺهه ٺهه ٺڪاء ٿي ويا، پيل سهڻي جي اکين ۾ ڄڻ ڪا رائفل سنگين آ، جو ڪڪر تيرن جا او هيئن دل تي اٺا، ڄڻ ته سانوڻ مينهن آ ٿو آزاري اصيلن کي، هي نادر اهڙو نينهن آ، او چن جانڻ جن کي لڳي تن کان وڃي پڇو ته هي شوق اهڙو ڇينهن آ، ادا هي شوق اهڙو ڇينهن آ.